مساء الخير مسيو رحماني، مرحبا بك. السلام عليكم ورحمة الله وبركاته. مساء الخير، بونسوار، أزول في اللون، أهلا وسهلا بالجميع. الناس اللي يتبعوا فينا، les gens qui ont l'habitude de suivre nos déclarations sur les réseaux sociaux, مرحبا بكم. Monsieur Rahmani, peut-être avant de passer, on attend qu'il y ait un peu plus de monde. Est-ce qu'on peut parler du mardi, نهار تاع اليوم, à la marche des étudiants? Disons que يعني الأمر يعني المفرح أنه التعبئة ما زالت، الطلبة ما زالوا كشريحة من الشعب الجزائري، كأهم شريحة من الشعب الجزائري، لأنهم طلبة هما المستقبل نتاع الجزائر. Nos étudiants, nos enfants, nos lycéens et tout ça, c'est l'avenir de l'Algérie. Donc c'est si vous voulez, c'est la partie, on ne peut pas dire la partie, mais plutôt, si vous voulez, c'est la frange sociale la plus importante pour l'avenir d'une nation. يعني طلبة والطبقة الشبانية هي تعتبر اللبنة الأساسية لبناء مستقبل الغد. يعني هذو هما المستقبل نتاعنا احنا، هذو هما إطارات الغد، هذو هما عمال الغد، هذو هما وزراء الغد، هذو هما مسؤولين الغد، هذو هما جزائر الغد، وفي بعض الحالات كذلك جزائر الثورة الحالية وجزائر اليوم. دونك طلبة يعني حقيقة يعني تعبئة ما شاء الله، elle est magnifique. المطالب ما زالت هي الشعب الجزائري على لسان الطلبة وعلى لسان من ساندوا ثاني كذلك الحركات الطلابية اللي هو الشعب في حد ذاته، وكذلك تظاهرات يوم الجمعة. يعني كل هذه الثورة الشعبية الحقيقية المطالبة حقيقة بأمرين اثنين: إسقاط النظام السائد منذ 62 وبناء دولة عدالة ودولة اجتماعية حقيقية، يعني دولة قانون فقط. هذا هو المطلب الشعبي، لأن الحرية تكون في العدالة، والعدالة هي دولة القانون. هذا هو المطلب الحقيقي، بعيدا عن التلاعبات السياسية والمكر السياسي تاع التيارات، يعني اللي تعاملت ولا تعلمت ولا تربات على الممارسة السياسية الخبيثة. لأنه احنا الفرق بيننا وبين التيارات الأخرى، تيارات كثيرة تمارس سياسة الكذب وسياسة المراوغة. احنا عندنا حديث صريح، عندنا لغة الحقيقة، عندنا لغة لو دير فري. صافي دير احنا الشيء اللي نشوفوه من النظر نتاعنا حقيقي نقولوه للشعب ونبلغوا الشعب به، وما ناخذوا بعين الاعتبار حتى يعني مصالح سياسية أو سياسوية، سكون أبل المصالح اللي يتبعوها لي بوليشيان. دونك السياسيين الكلباويين بالدرجة نتاعنا احنا، دونك الناس اللي تجي على المصالح نتاعها وتستعمل الشعب كمطية من أجل هي تلبية حوائجها الخاصة. شكرا مسيو رحماني. أبو لا بارول. دونك هنا أتحدث باسمي كناطق رسمي من ضمن يعني نشطاء في اللجنة الثورية للوحدة والعمل. دونك راح نقرا لا شارت اللي هي المبادئ نتاع الكرويا، المبادئ اللي تبنى عليها الكرويا. نقراها باللغة الفرنسية ومن بعد راح نشرح باللغة الدارجة ارتيكل بارتيكل. La charte du CRUA. Article 1. Le CRUA est un comité révolutionnaire usant de moyens et procédés pacifiques en adéquation avec la Charte des Nations Unies et de la Proclamation universelle des droits de l'homme. Article 2. Le CRUA s'octroie le droit de riposter à toutes les attaques contre les intérêts légitimes des Algériens et de l'Algérie par des moyens légaux et pacifiques. Article 3. Le CRUA demeure convaincu que l'Algérie doit se libérer de toutes les entraves qui freinent son développement pour qu'elle puisse jouer pleinement son rôle de locomotive régionale de développement
et un partenaire garant de la sécurité dans sa région. Article 4. Le CRUA lutte pour que le monde en interaction avec cette organisation criminelle puisse savoir que l'Algérie est un pays où vivent des hommes et des femmes qui ont soif de liberté et de justice. Article 5. Le CRUA estime, dans un monde qui s'ouvre de plus en plus via le numérique, que les règles de jeu de pouvoir doivent changer. Article 6. Le CRUA se prévaut du droit de porter la voix du peuple algérien au monde entier et plus précisément aux entreprises, toutes tailles confondues, qui ont des accords ou intérêts avec l'Algérie. Article 7. Le CRUA ne reconnaît aucune légitimité aux tenants du pouvoir actuellement. Article 8. Le CRUA a pour objectif de libérer le peuple algérien et l'Algérie du diktat d'une caste qui a usurpé le pouvoir et détourné l'indépendance chèrement acquise. Article 9. Le CRUA fait face à l'injustice, au mépris, à la spoliation des biens des Algériens et au génocide dont sont victimes les Algériens. Le CRUA décrète qu'il est venu le temps de mettre fin au néocolonialisme, origine de tout mal que subit l'Algérie depuis le 5 juillet 1962. Donc la version que j'ai reçue de le CRUA, donc je l'ai reçue en français, من l'exécutif du CRUA, donc السلطة التنفيذية تاع اللجنة الثورية للوحدة والعمل. ربما لكان أسئلة على لي زارتيكل راح نشرح باللغة الدارجة، لكن sur le site نتاع الكريا راح تلقاوها نورمالمون بالعربية بالفرنسيسة وبالإنجليزية واحتمال كبير باللغة الصينية. Voilà, donc j'ai lu la déclaration. Je n'ai pas à commenter la déclaration. S'il y a des questions, je peux répondre aux questions par rapport aux articles de la déclaration, mais je n'ai pas à la commenter. Je suis porte-parole du CRUA. Donc هنا رحماني يتحدث كناطق رسمي باسم الكريا لمنطقة كما يقولوا هما لو ريست دو موند، الجزائر افريقيا وبقية العالم، لأن النطق الرسمي باسم أمريكا راح يقراها بالإنجليزية، والنطق الرسمي باسم القارة الآسيوية تقراها بالصينية وبالإنجليزية كذلك، ومن بعد نقراوها كذلك باللغة العربية. فوالا دونك هذه سي لا شارت دو كريا. Très bien, M. Rahmani. Le titre d'aujourd'hui, c'est Yed Filied pour sauver l'Algérie. تعليق M. Rahmani على Bon, العنوان نتاع اليوم، le titre d'aujourd'hui, la main dans la main pour sauver l'Algérie. اليد في اليد من أجل إنقاذ الجزائر. اليد في اليد ما نتحدثش عن النظام المتصل تاع الجزائر حاليا. اليد في اليد نهضر على الشعب الجزائري كامل، نهضر على كل les formations politiques ou parapolitiques, collectifs, associations اللي عندهم صح نية حقيقية لإنقاذ الجزائر والمجهود نتاعهم والعمل لإنقاذ الجزائر. لازم تكون نتحدوا لأنه تحدي كبير. عندنا تحدي ضد مخاطر محيقة بالجزائر. Donc c'est des défis et c'est des enjeux hautement stratégiques qui entourent l'Algérie. عندنا تحدي أمني في الحدود وفي المنطقة كاملة. عندنا تحديات مالية واقتصادية. Il y a des défis économiques et financiers. Il y a réellement plus qu'un défi, si vous voulez, un danger économique et financier qui s'approche de l'Algérie chaque jour de plus en plus. L'Algérie peut être en faillite à n'importe quel moment. Ça, c'est un défi. Maintenant, les défis, comment ils sont relevés? Les défis, ils sont relevés quand il y a une cohésion réelle et une union réelle de tout le peuple algérien et de toute la société algérienne, que ce soit les partis politiques honnêtes, je dis bien honnêtes, les mouvements honnêtes, les associations honnêtes, les collectifs honnêtes. يعني الناس اللي تشكلت من أجل النهوض بالجزائر، ماشي الناس اللي تخدم مصالح قطر تركيا ولا مصالح الإمارات السعودية ولا مصالح ما على باليش أنايا واش من دولة أخرى. نهضر عن الناس اللي الهدف نتاعها
والنضال نتاعها من اجل الجزائر. جاء الوقت انهم نتوحدوا، ما تلتحقوش بالكريه معليش، كريه فيها رحماني عنيف، رحماني عنيف معليش، لكن جاء الوقت ان نتوحدوا، ان نخلقوا نوعا ما يعني اون بلاتفورم، قاعده نتعاملوا فيها كل مع بعض من اجل هدف واحد، هي الاطاحه بالنظام. ما تقوليش العصابه، لانه انا نحوس اطيح بالنظام اللي خلق العصابه. العصابه ما تهمنيش، لانه العصابه هذه اللي تهضروا عليها اليوم ما تنحيها. العصابه اللي كانت قبلها البارح واحده اخرى، واللي قبلها البارح واحده اخرى، لكن القاسم المشترك وش هو؟ النظام اللي يخلق في العصابات هذه اللي تستحوذ وتستحيي المجتمع الجزائري، هذا هو لازم نقضيو عليه. Il faut qu'on abatte le système qui a créé cette mafia. Et la mafia avec, bien sûr. C'est de cette union dont je parle. Je parle d'une union réelle des forces politiques et sociales qui activent dans ce sens-là. Maintenant, bien sûr, des forces plus ou moins politiques qui obéissent à d'autres pays, j'en parle pas. ما نسحقهمش، ما نتعاملش معاهم، ما نتحدش معاهم، ما نقبلوهمش، لأنهم يعتبروا خونة بمنطق واحد آخر، لكن خونة إما جزائري وإما فلا. Alors, il y a une question, M. Rahmani, à FO, parce qu'il a insisté. Je vais vous la poser en premier. Il dit pourquoi vous n'avez pas été à la conférence en Suisse. L'union fait la force et les idées multiples peuvent aboutir à une force majeure de nos confrères à l'étranger. Je vais vous répondre. La conférence اللي صارت في la Suisse, la conférence, d'ailleurs شفتوها sur YouTube, الناس شافوها، مكتوبة private meeting. Private meeting معناتها conférence privée، معناتها club privé. Bon, الناس اللي داروها مشكورين. Moi, je remercie les gens qui ont fait la conférence de Genève. Pour moi, c'est une action. Inch'Allah تنجح. Vous n'avez pas été invité. Je n'ai pas été invité. Je n'étais pas au courant. Je l'ai appris qu'il m'a عرفها الشعب بكل. Voilà. Maintenant, monsieur, si vous voulez la vérité, la conférence de Genève, elle a regroupé beaucoup plus de monde avec qui je ne suis pas du tout en accord que de monde qui est en accord. C'est simple, il faut comprendre une chose. Rahmani, en tant que président du FFV, ne peut être en accord avec personne. On a notre ligne politique, on la respecte, on s'allie avec personne. Rahmani, en tant que porte-parole du CRUA, parmi d'autres porte-paroles, on a une déontologie. Tout ce qui est clean, algérien, on l'accepte, on نحضره. وحتى ما يعرضوناش كي نسمعوا نطلبوا انهم يخليونا نحضروا، بصح tout ce qui n'est pas 100% algérien ما نحضروش فيه. انا ما نقول حياكم الله، ما نقول كلمه واحده اخرى جايه من بلاد اخرى انا اصلا ما نعرفهاش. انا من جماعه صح اخو السلام عليكم، مانيش من جماعه حياكم الله وشلونك. خاطيتني اللغه هذه وما نفهمهاش وما نتعاملش معاها ومع ايداعاتها ومع المال نتاعها ومع الانفلونس نتاعها والسياسات نتاعها، لانه انا العدو عندي رقم واحد في مخي في حياتي هو عدو محمد عليه الصلاه والسلام وعدو الله عز وجل. دول الخليج كامله كما راها، لا استثني منهم دوله. دونك هذه الدول اللي تستثمر في تيارات معارضه سياسيه، كانت جزائريه سودانيه ام مصريه، ما تهمنيش، ما نتعاملش معها. كما يقول المثل الشعبي، ما تخالط النخاله ما ينقبك الدجاج. سي بوركوا ما رحتش لجنيف، ما نحوش ينقبني الدجاج اصلا، ما نقدرش نتخلط مع النخاله.
Très bien, monsieur Rahmani. Il y a un article sur TSA qui parle, donc on est vraiment face à la crise financière et cette crise financière s'aggrave de jour en jour. Madame, c'est pourquoi الأزمة المالية كي s'aggrave ماشي elle s'aggrave elle est là. النظام مخبيها على الشعب. الأزمة المالية هنا، لكن ماشي هذا النظام، هذه السلطة التنفيذية المسيطرة على الجزائر حاليا هذه، يعني اللي هي ستار الجنرالات والأقدام البيضاء اللي راح تخرجنا من الأزمة. راهم رايحين يستعملوا الأزمة كسلاح ضد الشعب الجزائري، لأنه أنا هذه قلت اليد في اليد نتحدوا على أهداف محددة. أهداف وش هي؟ قضاء على النظام اللي كل 10 سنين يجيب لنا عصابة جديدة، إقامة دولة العدالة والقانون، والاتحاد كتف لكتف قدم لقدم باش نتفاداو ونفوتوا كل الأزمات، وكل على حسب إمكانياته، اختصاصاته، ملكته وما وفقه الله فيه. D'ailleurs, c'est pour ça, monsieur Rahmani, il vous dit اليد في اليد ويتنحاو كاع. يتنحاو كاع، وماشي غير يتنحاو كاع، ماشي غير هما اللي يهمونا هادو يتنحاو، يسقط النظام اللي خلق هادو اللي لازم يتنحاو. لأنه سؤال يطرح، ما الفرق بين قنيزية وقايد صالح، وبين قايد صالح وبين شنقريحة؟ وش اللي تغير؟ ما تغير والو، بس كيما يقولوا واش تخير في ولاد الكلب؟ كل كلاب بنين كلاب، حاشا الكلب، لكن هذا مثال شعبي. لأن والله غالب طريقة تقليدية المجتمع نتاعنا يمقت الكلب، لأنه قال لك إنسان حيوان غير طاهر، لكن بالنسبة لي الكلب يعتبر مذكور في القرآن، وكان مرافق لآية من آيات الرحمن اللي هي أهل الكهف. بلا ما ندخلوا في التفاصيل هذه، لكن درك حنا كي نقولوا اليد في اليد، لأن الأزمة هذه سوف تستفحل اقتصاديا وأمنيا، لأن تدهور الاقتصاد يؤدي إلى التدهور الأمني، التدهور الأمني يؤدي إلى الضعف. لكن دخلنا في مرحلة ضعف، العدو راه محيط بنا، الجزائر النيران شاعلة في كل الحدود نتاعها، كل الحدود نتاعنا تعتبر قنابل موقوتة. هل نكون أسياد ونتحدى الظروف وننصر الجزائر وننصر المنطقة، أم نكون عبيد وتنفجر فينا هذه القنابل؟ السؤال هذا هو الذي يطرح. Monsieur Rahmani, tout à l'heure, on a vu ensemble une journaliste qui a, enfin non, elle est prof de droit et qui a publié un livre et qui explique exactement ce qui se passe dans le monde. C'est le monde des finances. Et je pense que les Algériens doivent savoir la vérité, parce que, monsieur Rahmani, vous êtes du style à dire la vérité, quoi qu'il arrive. Tout à fait. Je n'ai pas à prendre de gants, ni à maquiller quoi que ce soit. Il faut نقولوا للشعب باللي القوى الفعالة الحقيقية هي القوى المالية الدولية، الشركات المتعددة الجنسيات وشركات الاستثمار العالمية، هي اللي تتحكم في الأوضاع، وهي اللي تخلق في أوضاع يعني جد خطيرة في المنطقة الشمال إفريقية والمنطقة الساحلية. يعني هذه قضية نفوذ مالي واستحواذ على ثروات الكرة الأرضية والشعوب. الشعوب اللي عندها مؤسسات قوية، الشعوب اللي عندها نظام سياسي قوي مسيطر يحافظ على التوازن بين الجشع المالي لرجال الأعمال وللشركات وبين مصالح المجتمع الإنساني نتاع بلاده، هذه دول قوية تنتصر وتغلب هذا الجشع المالي العالمي. لكن الدول اللي ما عندهاش سياسة قوية وما تسيطرش على الأوضاع راح تكون رهينة لهذه الشركات المالية. Et ça c'est trop technique، وإن شاء الله نحن في صدد تحضير، on est en train de préparer des vidéos très
très clair concernant tous les enjeux mondiaux et principalement tout ce qui affecte notre chère patrie, l'Algérie. On est en train de le préparer et vous aurez un discours de vérité sans aucune prétention ou ambition politique. Et il émanera du front des forces vives. Voilà. De toute façon, monsieur, la vérité, monsieur Rahmani, on dit toujours que la vérité blesse, mais à partir du moment où il y a des solutions, parce qu'il faut connaître la vérité. Les solutions existent. Mais il faut connaître la vérité. Il faut connaître la vérité. Donc, monsieur Rahmani, la réalité, la situation réelle actuelle. واش رانا واش نوض عايشين فيه واش هي الاخطار المحيطه بنا ومن بعد نعطيكم الميكانيزمات اللي من النظر نتاعنا احنا ربما تحتمل الخطا او الصواب لكن نعطيكم بكل نزاهه وروح وطنيه الميكانيزمات اللي احنا شفناها ربما راح تكون علاج للاوضاع المأساويه اللي عايشها الشعب الجزائري حاليا. لكن هذا مدام سامحي لي خليه الى مرحله قادمه لانه راح يكون فيه مفاجاه ماشي مفاجاه لكن كلمه الحق سوف نقولها ان شاء الله. Très bien, cher Rahmani. Il y a aussi je n'arrive pas à prononcer. طلع الحرية. Voilà, c'est il refait surface, monsieur شكون enfin طلائع الحريات هو الحزب هذا نتاع اللي كان حاكمه الاستاذ بن فليس. الحزب هذا اللي شارك في الانتخابات، الحزب هذا اللي شارك في كل الانتخابات ولعب دور الارنب، دركا ولا وعاد عنده اراء وعاد يهضر. يعني كما يقول المثل العربي ان لم تستحي فافعل ما شئت. يعني اللي ما يحشمش واللي ما عندوش على واه يحشم يقدر يدير واش يحب. وما نعلقش اكثر من ذلك لانه هذا الحزب اصلا يعني اثبت انه 99% من الطبقه السياسيه الموروثه في الجزائر، اللي نقول موروثه يعني قبل 22 فبراير، طبقه خائنه ألعوبة من ألاعيب النظام والأقدام البيضاء المسيطرة على الجزائر كمستعمرة بطريقة غير مباشرة. On va lire quelques questions. Alors, il y a une question de Super Che Guevara. Il vous dit pourquoi vous n'êtes pas unis. Alors, je répète toujours avec Rani Mehdi et les autres, sachant que Rani vous a demandé des excuses hier sur le live et il appelle à s'unir. Bon, j'ai vu le live de M. Rani Mehdi. Je remercie M. Rani Mehdi pour les conseils prodigués pendant le live. Bon, M. Rani Mehdi, il ne s'est pas excusé. هو غاني مهدي نصح هذاك السيد نتاع الكريا. هذاك السيد عنده اسم، واسم اللي كثير من الجزائريين يحترموه. ما اسميش هذاك السيد، اسمي رحماني محمد الياس. ما عنديش مشكل انا في اطار لجنه الثوريه الوحده والعمل، هي مفتوحه لغاني مهدي، مفتوحه لكل الناس. مانيش انا الرئيس نتاعها، انا ناطق من الناطقين الرسميين نتاعها. طبعا انا نعيط على الاتحاد، لكن نتحد مع الناس اللي صح عندها النيه لنصره الجزائر ونصره الشعب الجزائري من اجل اقامه دوله القانون.
دونك السيد هذا ما طلبليش لي زيكسكوز، داير ما دار لي والو باش يطلب لي زيكسكوز. في اللايف نتاعو نوع من الاحتقار، هذاك نتاع الكرويا نعاودها نقول، هذاك عنده اسم بون حاجه واحده نقولها ونعاودها. ماذا بيا نوضح امر مهم جدا للناس. رحماني محمد الياس ناطق رسمي باسم الكرويا، عنده يعني التزامات في الحديث وفي الديكلاراسيون، يعني في التصريحات يعني محدوده من طرف الكرويا. دونك رحماني محمد الياس كرويا جزائري مناضل سياسي يريد أن الجزائر تروح لمرحلة انتقالية باش نبنيو ليد في ليد نظام جديد موافق لطبيعة الشعب الجزائري وننصروا الجزائر. رحماني الصفة الأخرى رئيس جبهة القوى الحية، ما يتحد مع حتى واحد، ما يتعامل مع حتى واحد، ما يهضر مع حتى واحد، ما يدير aucune alliance avec quiconque. Le Front des Forces Vives a une ligne politique droitière extrémiste يمن غير بالجزائر وبالجزائرة وبالجزائرية، ويرفض الناس كل اللي خارجين هذا الإطار، وعنده البرنامج نتاعو واضح وكلار. لا دولة إسلامية، لا دولة لاهوتية، لا دولة شيوعية، لا دولة ليبرالية، لا دولة اشتراكية، دولة قانونية براغماتية تخدم مصالح الوطن من أجل التطور والسؤدد وحماية الجزائر وتطوير الجزائر، وكذلك أن تسود الجزائر المنطقة نتاعها. جبهة القوى الحية تقول إما الجزائر دولة استعمارية أم دولة مستعمرة، ou on est colonisateur ou on est colonisé, ou on est les boss ou on est les serviteurs. Ça c'est le Front des Forces Vives. لكن رحماني الكرويا أعيدها، رحماني الكرويا ما كان حتى إشكال، ما عندي حتى إيديولوجيا لما نتحدث باسم الكرويا. جزائري مناضل مواطن من أجل نصرة دولة القانون في الجزائر واستقلال الجزائر وإضفاء طابع الرسمية على كل المراحل السياسية لازم تمر بها الجزائر من اليوم فصاعدا. Très bien, M. Rahmani. Un message de M. Belkher. M. Rahmani, il ne faut pas donner trop d'importance aux opportunistes. Vous avez des solutions justes pour sortir de ce pouvoir mafieux, pour sortir du pouvoir mafieux. Je pense que vous devez vous pencher vers vos solutions pour mobiliser le peuple à vous suivre. Monsieur Belkher, je vous remercie pour le commentaire. On est en train de faire de notre mieux. نعملوا كل ما هو بالطاقة نتاعنا باش نوصلوا الرسالة نتاعنا لكل الشعب الجزائري، الرسالة تاعنا لكل التيارات، لكل الناس اللي تفكر. كذلك ما ننساش يعني ما على باليش كان نقدر نقول أهني والله يعني الأستاذ بومالا طلقوا الصراح تاعو، إن شاء الله يطلقوا صراح كل مساجين الرأي، كريم طابو، علي غديري، إبراهيم الإعلامي، والأسماء كثيرة. الناس هذه لازمها تخرج، لازم هذا النظام الفاسد، هذه السلطة المافياوية، هذا الشاف دايرة اللي عطوه منصب رئيس الجمهورية وفرحان به كيما المهبول في السوق والله في العيد الكبير، لازم يفهم باللي محال يكون ان ابيزمون بلا ما تكون هناك عدالة وحرية رأي وحرية عمل سياسي وعمل مجتمعاتي. كي نقول عمل مجتمعاتي لا سوسيتي سيفيل. هذا تبون المسخ المعتوه عقليا هذا بيان سور جابوه باسكو على قد يديهم لانه ما عندوش ريحه الرجاله.
المعتوه عقليا هذا به بالجنرالات هذو لي كراباتير هذو، يعني اللي نورمالمون راهم في ديار الشيخوخه لانهم فاقدين العقليه وفاقدين الاهليه. هاد الناس ما قدروش يفهموا باللي خلاص الجزائر الثوره الحاليه ما راحاش تكون جزائر الامس، ما راحاش تكون. الخوف، جدار الخوف سقط. لو مور دو لا بور سي effondré، سي فيني. لو بوبل نا بلو بور. الشعب ما بقاش يخاف وما عندوش منه يخاف. وكذلك الحديث نتاعي يتجه الى قوات الامن والى الجيش الوطني الشعبي. ما عندكمش على واش تحترموا جنرالات مسخين فاسدين خونه منافقين، كل واحد منهم عنده ولاء الدوله. واحد يصلي لفرنسا، الاخر يصلي للامريكان، الاخر يصلي للروس، الاخر يصلي للصين، الاخر يصلي للخليج، الاخر الامارات. ما عندكمش على واه، ما عندكمش على واه. انتم الجيش الوطني الشعبي اللي معبأ بالمبادئ، جيش التحرير اللي معبأ بمبادئ الجزائر الحرة، اللي قدم التضحيات، انكم تسمعوا لهاد الناس، هاد الشمايت، هاد الشياب، هاد الخماجات، هاد البوندية، هاد الكلاب. وهنا اتحدث مع الجندي ومع الرقيب ومع المساعد ومع السوليوتون والليوتون والكابيتان والكوموندون والليوتون كولونيل والكولونيل اي كالكو جينيرو اونات. الباقي بكل للزباله، الباقي بكل سي دي ماردو. وانتم في الجيش على بالكم باللي ما يرتقي للمنصب الا اذا كان خامج مسخ عميل للمافيا اللي حاكمه الجزائر. دونك انا نطلب انه الجيش يواتب على الامن في الجزائر وعلى التكانات، بصح يتمرد في حاله ما جاته اوامر مضاده للشعب الجزائري مهما كانت الظروف، انه يتمرد على الاوامر اللي تخليه يتصدى لخوه اللي راهو برا. لانه الحر هذاك اللي راهو برا هو ثاني عسكري مقاجي من اجل الجزائر، مقاجي من اجل حريه الجزائر، مقاجي من اجل العداله، من اجل المستقبل، من اجل تساوي الفرص. بركاونا من بلاد كيما الجزائر مازالوا الحراقه حاكمين البابور، وناس تموت وتعازيه الناس قالمه اللي ماتوا ولادهم في البحر. هذو اللي سمعنا بهم واللي ما سمعناش يعلم بهم ربي. كذلك حتى ان نؤاسي كل الامهات والاباء اللي ولادهم طايشين هنا في فرنسا وفي الالمان وفي اليونان في الحباس وفي الترك. ازمه. ويجي يقول لك اني رئيس، ويجي يقول لك اني رئيس حكومه، ويجي يقول لك اني قائد اركان، ويجي يقول لك اني ما جنرال ماجور، جنرال تاع الزبل، جنرال ماجور تاع الكلخ، جنرال ماجور يا طحان. ولاد الشعب الجزائري، فلذات واكباد الشعب الجزائري تموت في البحر يا كلب ياكل فيها السردين. نعل والديكم، الله يتربحكم. Un commentaire sur la liberté des détenus politiques. Et pour Rachid Nekaz aussi, ça reste un détenu politique. يا ودي انا ان شاء الله يخرج رشيد نكاز. هبلتوا يا سيدي رشيد نكاز، ان شاء الله يخرج رشيد نكاز يا خويا. ما تفكروش الله غالب، سامحوني. Vous n'avez rien contre lui. J'ai rien contre Rachid Nekaz، ما نحبوش، c'est tout. Pour moi c'est pas un homme politique عندي انا. خلاص. Faut pas me le rappeler tout le temps. قلت tous les détenus politiques يدخل dans le tout. هو في وسط le tout هذاك. Alors, une question, enfin un commentaire de monsieur Massi Amazir, il vous dit, en parlant pas de vous, hein, vous avez saboté la démocratie en 1991, vous êtes en train de saboter le Hirak avec votre idéologie islamique. Tout à fait. شوفوا الإسلاميين هذو أيها الشعب الجزائري، يا جماعة يلي يتمنوا بالفكر الإسلامي، راهم القيادات نتاعكم يخدموا مع النظام الجزائري مع المخابرات الجزائرية من وقت لا سيكوريتي ميليتير لا دي سي اس ام إلى يومنا هذا. يا جماعة فيقوا، راهم يستعملوا فيكم. يرحم والديكم. ربي في قلبي والقانون في يدي. الهضرة قانون،
أما الله عز وجل والإسلام خليوه قضية خاصة. ما تحتكرش الإسلام نتاعي سياسيا أنايا. واش تدبر عليا نتايا؟ دولة إسلامية ودولة لاهوتية وين شت الدولة الإسلامية هذه؟ وكتاش اكزيستات الدولة الإسلامية هذه؟ تحلموا، حطوا لكم في دماغكم أحلام وأفكار زائفة وخاطئة. سيد الخلق عليه الصلاة والسلام وما احترموش لما توفته المنية. بور ان كونفلي بوليتيك خلاوه قريب 3 أيام باش دفنوه. وين الدولة الإسلامية؟ فيقوا، ما يستعملوكمش وما يستعبدوكمش. جازت قبلكم الدولة المسيحية وشفنا واش صار 600 سنة قبل الدولة الإسلامية، وجازت قبلها اليهودية والديانات الأخرى، وشفنا كل ما بني نظام سياسي على أساس ديني كانت كارثة إنسانية لا يرضاها الله ولا أنبياؤه ولا رسله. وما كان لا في القرآن لا في السنة. كاين في أفكار مشعوذين يتلاعبون، كما قال الرسول عليه الصلاة والسلام: أخشى ما أخشى على أمتي منافق عليم اللسان يجادل بالقرآن. هذو هما المنافقين. الله راهم يقول لكم دولة إسلامية. نزيد حاجة نضيفها: كل من يقول لكم دولة إسلامية فهو عنصر عامل فعال للصهيونية العالمية. اللي ينطق كلمة دولة إسلامية فهو صهيوني، فهو صهيوني، فهو صهيوني، لأنها كلمة حق أريد بها باطل، دمار شيطاني. C'est la vérité. ما نجيش نقول حاجة. Bien sûr, c'est la vérité. De réfléchir. Alors, HMMH, il vous dit: le soi-disant ministre de l'enseignement supérieur et de la recherche scientifique, Chito, a insulté tous les professeurs de l'université d'élite en réduisant avec mépris leur niveau à 0. D'abord, il doit rectifier son niveau à lui déjà en tant que personne, parce que s'il valait quelque chose, ça fait longtemps qu'un opportuniste pareil serait parti à l'étranger. C'est au pays des aveugles, le borgne est roi. Et je crois que je vous ai répondu. Alors, il y a, je voulais juste j'ai noté ça quelque part, M. Rahmani, parce qu'il y a un parlementaire qui veut séparer les garçons et les filles des universités. Wallah, madame. Non, écoutez, je ne commente pas ça. C'est pas que le commentaire. Est-ce qu'il sait que c'est à partir de l'université qu'on construit une nation? Je ne commente pas ce genre d'imbéciles. Je ne les commente pas. Mais ils veulent tuer la nation algérienne, M. Rahmani. Mais c'est même pas... Madame, je ne commente pas. D'accord, on passe à autre chose. Je ne peux pas descendre plus bas que ça. Non, mais ce n'est pas une question. C'est que c'est dans les bancs d'université qu'on construit une nation. Mais, donc, encore une fois, M. Rahmani, le Parlement, ils veulent détruire la nation algérienne. Mais maintenant, je parlement. Peu importe. الشعب الجزائري سماه برلمان الحفافات. حاشا الحفافة كصنعة. لأنها صنعة محترمة الحفافة. لكن سماها هكذا علاش؟ باش ما يقولش كلمة أخرى. نسمعوا لهم حنا هادو. مازال نسمعوا البرلمانيين مدام. نو ما نسمعوا لهمش مسيو رحماني باش الشعب الجزائري يفيق. راه يلي اون دونجي. بيان سور مع الحيوان هادو سي نورمال. مي سي نورمال. D'une part, il laisse rentrer les Chinois sans contrôle. 2 avions. 2 avions. Donc, ils veulent les tuer à tout prix. C'est un génocide. Le peuple... شوفوا. صح مسيو رحماني, il faut juste dire que الشعب الجزائري ما يخافش. Parce que le virus ما يعيش dans un pays chaud. غير يهنيو روحهم. Voilà. Donc يعني ما يدخلوا لهم voilà. Lavez-vous les mains. De toutes les façons, se lave les mains, quoi qu'il en soit. ماشي غير على هذا الجل الفيروس, pour toutes les autres bactéries, les virus qui existent. Donc, de toute façon, أكبر بكتيري هي تبون والنظام. Donc, que les gens n'aient pas peur, ils vont juste déclencher une panique. Une panique pour rien. Le virus ne vivra pas en Algérie. Même il troll, mais il 8 heures. Et encore.
Voilà. Ils vont juste simuler, comme ils ont l'habitude de faire un scénario, et ils vont faire un scénario, ils vont dire tel endroit, il y a un virus, tel endroit, virus. Il n'y a rien du tout. De toute façon هما الفيروس الكبير. الفيروس الكبير هو لو تيفونيزم اي كومباني. برك. Je suis en train de chercher les questions. Ben, si les questions se répètent, on clôture le live. Alors, on vous dit, alors MJC News DZ, bonsoir à vous. Monsieur Dias Rahmani, selon vous, comment nous pouvons nous organiser à Paris pour être un vrai rapport de force face à ce régime? Et vous devez bien que la France joue encore un rôle. Vous devez savoir bien que la France joue encore un rôle. Bonsoir à vous, monsieur. Oui, c'est en nous fédérant, en nous organisant, en ayant des actions communes, réfléchies, pensées, hautement stratégiques, qu'on pourra faire changer les choses, nous, la communauté algérienne à l'étranger. Oui, قال له شكون اللي ضحك وما يضحكش. قبل ما نلوموا avant d'incriminer la France ou toute autre puissance, d'abord il faut commencer par nous-mêmes. C'est nous qui acceptons un système mafieux, corrompu, délinquant qui nous dirige. Les autres nations en profitent. علاش les autres nations n'en profitent pas? ما عندناش des entreprises américaines, turques, chinoises, russes, je sais pas d'autres pays qui profitent من الفوضى اللي صايره في الجزائر, qui profitent من الخيانه اللي صايره في الجزائر. ما عندناش الاماراتيين, ما عندناش القطريين, ما عندناش السعوديين. لا بروف الحليب ويحوسوا يسنيوا مع المراعي. Et ça fait le buzz. Monsieur le ministre du Commerce, يعني والله العظيم الحمد لله جيت قدامي مبزقلك في وجهك, مبزقلك في وجهك ونكرازيك كوم ان كافار. الناس اللي تحوس تلقى المشكل تاع الحليب تروح تشوف الدول العظمى اللي عندها خبره وحنكه في هذا المجال, رايحين شرابين بول البعير qui sont eux-mêmes en faillite. Qui eux-mêmes sont en faillite, oui. Enfin, bien sûr, ils sont en faillite. يعني واحد الركاكه, والله يا مدام, mieux vaut passer à des sujets beaucoup plus importants parce que là je vais être vulgaire مع هذا الخماج اللي حاكمين الجزائر. j'arrive même pas à les qualifier. وما نسقمش الالفاظ تاعي انا باسكو سي لافافي يهضر, ما نسقم حتى الفاظ. اللي ما عجبوش الحال يهضر معايا. Non, il n'a pas à suivre votre live, c'est tout. Tout simplement. Voilà, tout simplement. Monsieur Aïzdine Zavol, il vous dit qu'il faut que le peuple algérien se réveille rapidement et voir tous les opportunistes qui veulent surfer sur la vague pour entrer l'Algérie dans le ravin islamique, islamiste. Il faut tout simplement qu'ils se réveillent réellement et qu'ils soient lucides. برك. تلاعبات نتاع النظام هذا ما قدرش بين قبائل وشاويه وعرب جو سي با كوا, دوك جايبها اسلاميه لائكيه ما تصلحلكش. مسلمين ورافضين للدوله الاسلاميه والدوله اللاهوتيه والدوله الالهيه, لانه كون نحب الاله نديروا دوله الهيه يهبط علينا نبي او ملك يحكم فينا. مادام بشر ما كاش دوله الهيه وما كاش دوله دينيه. انا من الناس اللي يحاربوا الدوله الدينيه والالهيه الى يوم الدين, لانه اللي عنده تفويض من عند الله عز وجل ينعته لنا, واللي ما عندوش تفويض يبلع وما يهضرش مع ربي. واحد ما عنده الحق بعد الرسول عليه الصلاه والسلام محمد بن عبد الله يهضر ويقول جاني الوحي. واحد ما عنده تفويض اللي يقول دوله اسلاميه, شكون كلفك ديرها؟ دوله لاهوتيه, شكون كلفك ديرها؟ اعطينا التكليف الالهي تاعك, l'ordre de mission divin. Si tu l'as pas, boucle-la. وهضر معنا دوله قانونيه وقانون ودوله انسانيه.
Je suis en train de lire les commentaires. En tous les cas, Monsieur Rahmani, beaucoup de gens apprécient votre franchise. Monsieur Abdellatif Judo, il vous dit une franchise à couper le souffle. Merci, Monsieur Rahmani. Voilà, on dit toujours que la vérité blesse. Et ben, كرهنا من الكذب اسيدي. انا ما الكذب وين وصلنا؟ داروا لنا مدير مجاهد كبير ومن بعد ظهر باندي تاع الحدود. جابوا لنا مجاهدين جاو في 57 58 داروا لنا منهم على باليش واش وظهروا خوانا. جابوا لنا بوصوف كمل حياته في فرنسا قال لك لو بان دي رونسينيومون الجيريان كمل حياته مات في فرنسا. او انت حاربت في فرنسا والحين في كمل حياتك في فرنسا. واش كنت؟ اوبوزون كرون اوبوزون بوليتيك عايش في الخارج ما يخدم ما يقدم ما يصرح ما يرعى باه كان عايش شكون اللي يخلص فيه؟ فواريتي دوكا خلاص بزاف الكذب هلكنا ومازال كاين ناس واحد يجيب الامر تاعو من تركيا واحد من قطر واحد من السعوديه واحد من الخليج ويقول لك جزائريين. الله لا تربحكم تمشيو على كروشكم كي الحنوشه. الله لا تربحكم. واش هي الفرق بينكم وبين الكلاب اللي حاكمين البوفوار في الجزائر؟ ما با ديفيرونس اوكول. ثم ثاني غدوه تديو البوفوار تحقروا الشعب وتقتلوه وتبيعوه لسيادكم اللي جابوكم البوفوار وفينونساوكم وحلوا لكم الاذاعات نتاعهم والقنوات نتاعهم وتصليوا لهم وتسمعوا لهم حتى من اللغه نتاعكم تبدلتوا اللهجه وليتوا تهضروا زيهم. شكون رابيل كيفاش لو سيندروم دو ستوكهولم سي سا. S'ils sont pas traités, monsieur. انا نهضر جزائري قسم طيني لونغاج الجيريان بير والعربيه تاعي فصحى اللي قريتها في ليكول الجيريان. والفكر الاسلامي تاعي فكر تاع مالك بن نبي ني سلفي ني وهابي ني خليجي ني عمار بالزور. فكر متحضر متطور انطلاقي ريالمون فكر حقيقي جزائري خارج نابع من صلب الجزائر. لأن الإسلام ماهوش حكر على دول الخليج ولا على الأزهر ولا على المدارس نتاعهم نتاع الخرطي. ربي بعث محمد رحمة للعالمين ما بعثوا لا العرب لا قالنا وليو عرب بدراع. مانيش عربي je suis pas arabe mais je suis musulman. Monsieur Rahmani, il y a une remarque de Madame Nejla Aboul Hosn. Elle vous dit, pensez à faire analyser l'eau potable que boit le peuple. Il est anormal que la majorité des décès, on en a déjà parlé de ça, soit due au cancer et un enfant sur 3 est trisomique. Il n'y a pas que l'eau, madame. Madame Nejla, l'eau, les aliments, les pesticides, les engrais que les agriculteurs utilisent, les produits qu'on importe, le cosmétique. يا جماعة le cosmétique مواد التجميل نتاع النساء اللي جاية من الصين جاية من الصين جاية من دبي في الحقيقة. لأنه المكاتب اللي تصدر في الخماجات هذه الجزائر هي في دبي وفي الإمارات. هاد لي كوسميتيك فيهم دي ميتولور. الميتولور كي المراه تزين الزوج نتاعها وتحطو في عينيها راه يدخل في الدم وفي الدم يقيس ويقيس غدوه الاولاد نتاعهم. يا اي كاري امازون اي كارثه اي كارثه. علاش حنا رانا نهبلوا من الامور هذه؟ اي كارثه راهم يقتلوا في الشعب الجزائري قتل مباح صريح. كارثه مدام. راني معاك مدام نجلا راني معاك. يا باكو ماشي غير الماء مدام ماشي غير الماء. سي ان كريم سي ان جينوسيد. Alors, une question de Norine. Il faut faire émerger un homme autour duquel le peuple adhère, un leader. C'est l'unique solution. Un programme. حنا contre l'homme providentiel. Programme. Nous, on est pour les programmes. Maintenant, on m'a envoyé une question. هذه الشعب الجزائري اللي امبورطونت. امتحان تاع السنه الرابعه متوسط. ما باش السنه الرابعه ديال شنو هي المتوسط هذه؟ بون السنه الرابعه متوسط. طرحوا لهم سؤال في الجغرافيا والاجتماعيات على القايد صالح والخطاب نتاعو. ايها الاباء اولادكم راهم عرضه
للتخدير الفكري. ما زلتوا قابلين القايد صالح يتحط في امتحان نتاع سنه رابعه متوسط يحكيو عليه جاهل خامج زنديق مسخ شاد جنسيا كلب سراق حركي. ما زلتوا امتحان يذكروا فيه اسم تفون مي سي انكرويابل. راهم يضربوا في عقول اولادكم ايها الشعب. ايوه واش عندك خير من ولادك؟ واش عندك اغلى من ولادك؟ واش عندك اعز من ولادك؟ مي بعثوها لي قريتها دهشت. ان شاء الله تكون كاذب بصح انا احتمال كبير انها صح. هذا سؤال. شو الرحمن اللي برينون en sortie d'école يديوهم pour la visite العاليه باش يشوفوا فيزيتي كوا فيزيتي لا طومب دو الحمار اللي ذكروا ربي في القران في سوره لقمان ان لانكر الاصوات لصوت الحمير خير من قايد صالح. الحمار خير من قايد صالح. واللي قريوا على القايد صالح خطاب القايد صالح ويقول لك رحماني عنيف. غادي نرب كون جا عندي النوكليير نضرب به المراديه ونضرب به ليتا ماجور ماشي بالكراش. انا بالنوكليير كون جا في يدي. كيف انا بني غدوه يقرا تقول لي قايد صالح ريفيرونس. وينكم الاسلاميين اصحاب سلميه؟ وينكم المشعوذين رحماني عنيف؟ وينكم الناس ملاح وابنائكم يغتصبوا فكريا؟ هذا اغتصاب فكري. أنا عنيف ونقعد عنيف وعنيف صح عنيف هك وعنيف سياسيا ونقعد عنيف وما نتبدلش. او موان كي نموت الموت راجل. عيشوا نتوما طحانين. فكرت لا كيسيون هادي. Il y a une question, alors je sais pas qui on vous dit que pensez-vous de la conférence de Sofiane Sakhri? Je n'ai pas suivi, je ne suis pas, je l'ai prise au. إجابة صريحة واضحة. جبهة الحراك سقطت الأقنعة فقط. هي مراوغة نتاع دولة تفونية اللي تحوس تستحوذ على الساحة السياسية الجزائرية فقط. ما يهمني لا شخصية سفيان صخري لا شخصية أخرى. أنا قلت لكم رحماني كي يهضر من دو اف اف في ما عنده حتى شخصية وطنية في راسو. ما يستعرف حتى واحد. يستعرف بالفكر بالبرنامج وبالفكرة الحقيقية العلمية الموزونة. قالوا جبهة الحراك الوطني بصح ما نمثلوش الحراك. مي ديجا كونتراديكسيون صافي دير هذه دولة المهابل. مع كل احتراماتي لازمني نكون مخضر باش نقدر نفهم واش حابين يقولوا هاد الناس. لكن ماشي غير هذا صخري وصحابه بزاف زي صخري. عندكم اي تعليمينيستر وعندكم شيطور وعندكم بزاف اللي كانوا يستناو غير يزفروا لهم يروحوا يجريو كي لي كانيش بزاف. وما معنا في الخارج كاين بزاف كون يزفروا لهم والله العظيم ماشي يروحوا يجريو يروحوا اراناج. Monsieur Ahmed, vous savez très bien que les gens ont été infiltrés, ils ont été payés pour 1 euro. Monsieur Rahmani, les questions se répètent. Sachez qu'il y a beaucoup de gens qui apprécient votre franchise, malgré l'unf, mais ils préfèrent ça et avoir la vérité en face. Donc, il n'y a pas de raison de Par contre, changer. Avant de finir, il y a une question. Est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce que vous pensez que la conférence de Sofiane Sakhri, qui a été organisée par le gouvernement, est-ce
Hna, c'est un message qui s'adresse à la communauté algérienne et à l'ensemble des collectifs, associations qui sont dans ce qu'on appelle la manifestation politique pour libérer l'Algérie. ما فهمتش علاش صرا تعدي على le comité de soutien de monsieur Ali Ghderi. Les gens qui veulent marcher dans les marches et soutenir Ali Ghderi, علاش vous les empêchez? علاش vous les agressez? De quel droit? Tout le monde a le droit d'avoir, c'est ce qu'on appelle la libre pensée, de s'exprimer pacifiquement, de pouvoir avoir un avis. أنا نحب علي غديري، تسالوني شغلي. أنا علي غديري مسجون، رايح نمشي في اون مارش في باريس ونساند علي غديري، تعداو عليا. جو فوا با على واش تعداو على اون دام لانها في الكوميتي دو سوتيان تاع علي غديري، نحاولها لا بلاك تاعو. على واش؟ هادو ناس زين نفس النظام اللي حنا نحاربوا فيه، اللي يحرموا الجزائري من حرية التعبير ومن حرية التفكير. وعلى هذا الأساس والتظاهرات ماذا بيا نعت لي زالجيريان، دونك خوفنا لي زالجيريان. جي روسو هادي واسمها كالندار دونك فيسبوك باش يشوفوها، حوسوا عليها. لو ليان بعد يفا ايتر بوبليي. الكريا عجبتنا بزاف، اون فا لو بوبليي. كالندر هادي جزائريين مواطنين مناضلين سياسيين حركيين داروها باش كل الشعب الجزائري يكون على باله بكل التظاهرات عبر العالم وفي الجزائر. يعني كي اي كوليكتيف اي اسوسياسيون تبرمج تظاهره او ريونيون او ميتينغ، كالندار راح يحطوا والناس يقدروا يشوفوا ويطلعوا عليه. هذه تدخل في اطار الاعلام العام، في اطار ce qu'on appelle c'est de l'information générale concernant tous les activistes de la révolution algérienne. C'est juste un agenda qui met les différents événements programmés par les collectifs, les associations, les activistes, les maîtres de conférences, les gens qui veulent faire des conférences, les journalistes. C'est très bien. Ça regroupe un peu l'information sur toutes les activités politiques et sociétales concernant l'Algérie et le peuple algérien. C'est bon aussi pour la génération future. C'est magnifique. هذه بالنسبة لي أنا c'est une initiative نتاع جزائريين يا خويا مشكورين عليها. ونعاود نولي كما قلنا له تيتر اليد في اليد باش ننتصروا على النظام اللي خلق العصابة، لأنه الهدف الحقيقي هو النظام. النظام هذا ما عنده لا ديانة لا ملة لا أصل لا فصل. النظام هذا يستعمل كل الوسائل، يجيك عن طريق الدين، عن طريق العاطفة، عن طريق الاقتصاد، عن طريق الاحتياج. المهم هو يلبي الأهداف نتاعو، أنه يقسم الشعب الجزائري، يستعمر الشعب الجزائري، يهمش الشعب الجزائري، يقضي ويقتل على الشعب الجزائري، ويقتل الشعب الجزائري بطريقة تامة باش الشعب الجزائري ما يقدرش يهز راسه وما يقدرش يطالب بحقوقه الشرعية. وش هي حق الشعب الجزائري؟ ماشي تعطيني شهرية باطل، حقي أني نخدم وننتج، وحقي أني نعيش بالإنتاج نتاعي بالعمل نتاعي أنا في دولة يحترم فيها الجزائري كشخص وتحترم فيها حقوقه ودولة قانون. وكما قال أبا بكر رضي الله عنه: القوي فيكم ضعيف حتى أقتص منه، والضعيف فيكم قوي حتى أنتصف له أو أقتص له. والسلام عليكم ورحمة الله وبركاته. S'il y a une question, juste une question qui suit d'ailleurs ce que vous venez de dire. Chebbi Nabil, il vous dit: les Algériens vont devenir violents vis-à-vis du régime. Comment canaliser positivement cette future étape? Ce sera la dernière question. En s'organisant. Parce qu'il va y avoir des radicalisations, monsieur Ahmani. En s'organisant autour de courants politiques nationalistes réellement qui vous présentent un programme réel nationaliste. ونقول لكم حاجة ونقولها ونعاودها. لازم ان شاء الله باش ينتصر الشعب الجزائري ما تمنوش في الاشخاص، امنوا في البرامج. حللوا البرامج منطقيين وعقلانيين
بالذكاء اللي عطاكم رب العالمين، ماشي باسكو الشخص يهضر مليح كي راهو مليح، وماشي الشخص باسكو ما يعرفش يهضر كي ما راهوش مليح. شوفوا البرنامج نتاعو والهدف نتاعو فقط. شكرا مسيو رحماني. جو ريميرسي مدام، جو ريميرسي الحضور. شكرا للناس اللي تبعونا والناس اللي رايحين يتبعونا واللي رايحين يعلقوا ويكومونتيو. تحيه الجزائر، تحيه الجزائر، وان شاء الله ان شاء الله النصر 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 من اجل دوله قانون وعداله، دوله قويه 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 قويه. السلام عليكم. شكرا مسيو رحماني.